تمام دوست تشریف رکھو۔ الحمدللہ، جیڑھی محبوب ہستی دا انتظار ہا، استاد العلماء آپ تشریف فرما ہن۔ انشاءاللہ چند لمحے دے بعد آپ دا سوہݨا خطاب سݨسوں۔ حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عاشقو، ہک عاشق رسول دی ملتانی دی محفل ہے۔ تے سوہݨے نبی سئیں دا فرمان ہے، جئیں ویلے بندہ سبحان اللہ کریندے، اللہ سئیں اوندے 90 گناہ معاف کر چھوڑیندے، 90 نیکیاں عطا کر چھوڑیندے، 90 درجات بلند کر چھوڑیندے۔ مختصر ٹائم ہے، سبحان اللہ سارے آکھو چا، تے تھوڑی جئی آیت دا تھوڑا جیہا حصہ تلاوت کیتم، اوندا ترجمہ کروں چا سئیں۔ سبحان اللہ سارے آکھو چا۔ عرش والا رب فرمیندے، من عمل صالحا من ذکر أو أنثى۔ فرمیندے، جو بھی عمل کریسے چنڳے، مرد ہے تے بھاویں زنانی ہے، جئیں چنڳی دل میݙے مٹھے محمد تے تھئی دیوانی ہے، اوندے اتے تھیوݨی رب دی اعلیٰ مہربانی ہے۔ پر مسلمانو، اڄ ڳالھے لوگ آہدن میاں، کوئی عملے شملے دی ضرورت کائنی۔ جݙاں رب بخشیندے، کنہیں منہ کالے کوں چا رنگیندے۔ آکھ آمنا وصدقنا، میݙا رب بے شک بخشیندے، لیکن جیندے اتے رب کرم کریندے، پہلے توبہ دی توفیق ݙیندے۔ جݙاں چنڳے عمل بندے کوں رب کرویندے، ول جنت دے در وی کھول کھڑیندے۔ میݙے آقا کریم ٻیٹھے فرمیندن، میݙے غلامو، بنی اسرائیل اچ ہک بندہ گناہگار ہا، ݙاڈھا سیاہ کار ہا، جیندی گردن تے ودھانوے قتل دا بار ہا۔ لیکن جݙاں موت دے نیڑے تھئے، ول شرمسار ہا، روندا زارو زار ہا۔ آہدے مدت تھئی اے رب کوں رسئی وداں، آخر مرݨا تاں ہے، رب کنے ونڄݨا تاں ہے، کراں تے کیویں کراں؟ حضور خورشید ملت سئیں واقعہ سݨیندے ہن۔ فرمائنے اونکوں سوچ آئی ہے یار، اے وستی والا مولوی ہے، ہوں کنے نہ ونڄاں، متاں کوئی دڳ چلسی۔ فرمائنے جئیں ویلے ڳئے تے مولوی تاں کوڑیل ہا، آہدے ہٹ ونڄ وے ظالما، ودھانوے قتل دا بار چئی ودیں، اڄاݨی دل وچ توں بخشش دیاں امیداں پئی ودیں۔ میں آہداں ہٹ ونڄ ظالما، آہدے سئیاں جے میݙا ودھانوے بخشیندا نہیں، ول 100 وچ ٻٹ میں کنوں تھیندا نہیں۔ فرمائنے ہوں ویلے تلوار چلیندے، اوندے ݙو ٹوٹے کر سٹے۔